میں ہک قطعے دے وچ اپݨی دھرتی دا درد پڑھݨ چاہنداں۔ میں عرض پیا کرینداں، غم دی ماری غریب وستی اے۔ غم دی ماری غریب وستی اے، وݨ وݨ تے انا پرستی اے۔ مہربانی، بھلا تھیوائے، مہربانی۔ غم دی ماری غریب وستی اے، وݨ وݨ تے انا پرستی اے۔ لوک وحشی اتھوں دے واسی ہن، موت ککھیں کنے وی سستی اے۔ مہربانی، بھلا تھیوائے، وسدے رہو۔ غم دی ماری غریب وستی اے، وݨ وݨ تے انا پرستی اے۔ لوک وحشی اتھوں دے واسی ہن، موت ککھیں کنے وی سستی اے۔ اور ممکن ہے میکوں پیار ولا ݙیوے نہ ݙیوے۔ میں عرض پیا کرینداں، ممکن ہے میکوں پیار ولا ݙیوے نہ ݙیوے۔ ممکن ہے میکوں پیار ولا ݙیوے نہ ݙیوے، میݙی مرض سمجھدا ہے دوا ݙیوے نہ ݙیوے۔ ممکن ہے میکوں، توجہ اڳوں چاہنداں، ممکن ہے میکوں پیار ولا ݙیوے نہ ݙیوے، میݙی مرض سمجھدا ہے دوا ݙیوے نہ ݙیوے۔ اقبال سکندر ہے میکوں جرم محبت، مرضی دا ہے مختیار سزا ݙیوے نہ ݙیوے۔ مہربانی۔ اقبال سکندر ہے میکوں جرم محبت، مرضی دا ہے مختیار سزا ݙیوے نہ ݙیوے۔ میکوں وی ہن ماݨ بے گناہی دے۔ میکوں وی ہن ماݨ بے گناہی دے، توڑے جو امکان ہن تباہی دے۔ توجہ چاہنداں، میکوں وی ہن ماݨ بے گناہی دے، توڑے جو امکان ہن تباہی دے۔ اوندی وفا دے جلوس کڈھدئیں، جیکوں سکندر خلوص چاہیدے۔ اوندی وفا دے، مہربانی، اوندی وفا دے جلوس کڈھدئیں، جیکوں سکندر خلوص چاہیدے۔ اور او شخص اہم ودا راہندے۔ او شخص اہم ودا راہندے، توڑے ہے بے رحم ودا راہندے۔ او شخص اہم ودا راہندے، توڑے ہے بے رحم ودا راہندے۔ اڳے ہکو ساڑا ساݙا نئیں، ہݨ سو سو وہم ودا راہندے۔ اڳے ہکو ساڑا ساݙا نئیں، ہݨ سو سو وہم ودا راہندے۔ اور تہوں پکے پار کے ول آئے ہیں، اساں کہیں دی خار کے ول آئے ہیں۔ تہوں پکے پار کے ول آئے ہیں، اساں کہیں دی خار کے ول آئے ہیں۔ ہک حسرت گھن کے ڳئے ہاسے، ہر حسرت ہار کے ول آئے ہیں۔ ہک حسرت گھن کے ڳئے ہاسے۔ مہربانی۔ بھلا تھیوائے، وسدے رہو۔ ہک حسرت گھن کے ڳئے ہاسے، ہر حسرت ہار کے ول آئے ہیں۔ اور سر سر اچ تال کے پچھ ݙیویں۔ سر سر اچ تال کے پچھ ݙیویں، جیرھا ہوندس نال کے پچھ ݙیویں۔ سر سر اچ تال کے پچھ ݙیویں، ہݨ ہر شے دا ادب ہے۔ محبوب ہے، کوئی رشتہ دار ہے، پیو ہے، ماء ہے، ہر شے دا ہک ادب ہے۔ میں ہک ادب پڑھݨا چاہنداں، جیرھے بندے کوں ادب دی سمجھ آندی ہے، ٹک ٹاک والی شاعری میکوں نہیں آندی۔ توجہ چاہنداں، میں عرض پیا کرینداں، بھلا تھیوائے، وسدے رہو۔ میں عرض کیتی کھڑاں، سر سر اچ تال کے پچھ ݙیویں، جیرھا ہوندس نال کے پچھ ݙیویں، میں مس کرݨن ہتھ نال اوندے، میکوں سر دے وال کے پچھ ݙیویں۔ میں مس کرݨن ہتھ نال اوندے، میکوں سر دے وال کے پچھ ݙیویں۔ ساݙے سوڳ دی رات گھٹا سڳدئیں، ایہا ڳالھ بلال کے پچھ ݙیویں۔ ساݙے سوڳ دی رات گھٹا سڳدئیں، ایہا ڳالھ بلال کے پچھ ݙیویں۔ سر نال سکندر رنج تاں نئیں، میکوں بھا دے تھال کے پچھ ݙیویں۔ بس راضی۔